قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. وزن کنگ باں، حساب کنگ نہ باں۔ یکی، دو، سے، ای پیم نہ، اللہ دربارہ عمل تئی وزن کنگ باں، تولگ باں۔ ہر کسی عمل وزن گیشتریں، آئی اجر و ثواب گیشتراں۔ رب العالمین فرمائنی، لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا۔ کہ شمئے توکا ہما مردم برابر بوت نہ کاں گوں ہما مردا کہ یکیا فتح مکہ چی پیسر اللہ راہ خرچ کتا، یکیا مکہ فتح بوگا ساری اللہ راہ جہاد کتا، و دومی ہمائیں کہ مکہ فتح بو، نو اللہ راہ خرچ کنگا انت۔ مکہ فتح بو، نو اللہ راہ جہاد کنگا انت۔ اے دوئیں برابر بوت نہ کناں۔ اللہ تعالی گوشگائیں کہ آئی قربانی کہ گیشتراں، آئیا ابتداء اسلام ہمراہداری کتا، منی محمد الرسول اللہ مدد کتا، نصرت کتا، و آئی ہمراہی جہاد کتا، وتی مال خرچ کتا، ایشی درجہ گیشتریں چہ ہما صحابیاں کہ آ مکہ فتح بوگا بعد نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربار آتکگا۔ اے درجہ بندی ہست۔ بلے اللہ تعالی فرمانی، وکلا وعد اللہ الحسنی، بلے اے درسینانی گوما من اللہ جنت وعدہ فرمائینتا۔ تمام صحابہ کرام، تمام اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دوست و اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحبت یافتہ، ای درو جنتیاں، اللہ گوں ایشاں جنت وعدہ فرمائینتا۔ وکلا وعد اللہ الحسنی، اللہ فرمانی، ای درسینانی گوما ما جنت نیکی بلائی خیر وعدہ فرمائینتا۔ و اللہ تبارک تعالی وتی وعدہ خلاف نہ کنت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، لا تسبوا اصحابی، خبردار، منی صحابہ کرامانی بارہا گستاخی مکنے، آیانی شانا بدیں لفظ استعمال مکنے، آیانی بارہا غلط فہمی و بدگمانی مکنے، آیانی بابتا بدیں الفاظ استعمال مکنے۔ آیانی مقام اللہ کرا انچو برز و بالائیں، فإن أحدكم لو أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفا، کہ شمئے توکا اگر کسی کوہ احدا کچا سہر و طلا اللہ راہ صدقہ بکاں، ای منی صحابیانی یک چنکی جو و گلہ خیرات برابر سر بوت نہ کاں۔ صحابیاں اللہ راہا اگر یک کیلی، یک مدی، یک پیمانہ گلہ و جو یا نیم پیمانہ، نیم کیل جو اللہ راہ خیرات کتا، اگاں شما کوہ احد قدا سہر خیرات بکنے، منی صحابیانی ثواب مٹا سر بوت نہ کنے۔ کوہ احد 15 کلومیٹر آئی دراجی، 5 کلومیٹر تقریباً آئی پرائی۔ ایچو سہر اگر تو خیرات بکنے، کجا سر باں، چچو مالیت ہے، بلے صحابیانی قربانی عظیمہ۔ آیاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ ہمیچو قربانی داتگا۔ اللہ نزدیک اعمال وزن کنگ باں، حساب کنگ نہ باں۔ تو 70 نماز بوانے، 70 روچگ بدارے، 70 حج بکنے، عمرہ بکنے، بلے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مقام سر بوت نہ کنے۔ الصحابۃ کلہم عدول، مئے شمئے مسلمانانی اہل سنت والجماعت ایمان ایں، مئے نظریہ ایں کہ صحابہ کرام درست اللہ تبارک و تعالی عادلیں و نیکیں بندہ بوتگاں و اے درست جنتیاں، اللہ ایشانی گوما جنت وعدہ فرمائینتا۔ و ہر کسی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بابتا بدگمان بہ بی یا آئی بارہا بدیں لبز چہ زبان بکشی، گڑا آ کجام زبان وتارا مسلمان گوشت کاں؟ آ مسلمان بوت نہ کاں، پرچا ہر کسے صحابیانی بارہا گستاخی کاں، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین شانا ارزاں سرائی کاں تو بزاں آ شخص مومن نہیں، بلکہ آئی توکا نفاق، آئی توکا منافقی ماں۔ ہمیشہ فرمائنا کہ من تکلم علی الصحابۃ شیئا فاعلم ان فیہ شیء من نفاق۔ ہر کسی صحابیانی بارہا غلطیں لفظ استعمال بکاں تو بزاں آئی دل توکا ایمان جاگہ نفاق ماں۔ آ مومن بوت نہ کاں کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوستاناں بد بگوشی۔ افسوسیں، اسلام نام گروک رافضی شیعہ کہ آ وتارا مسلمان گوشاں، صحابہ کرامانی خلاف ارزہ سرائی کناں۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی واجہ فرمائشا چی اللہ قرآن آئی نبشتہ کتگاں۔ کاتب وحی آئی اعزاز رستا۔ اللہ قرآن نبشتہ کتا رسول اللہ حکما چے۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی گوار وتی لوگا بوتا۔ امیر معاویہ شان گستاخی کنا، نعوذ باللہ، آئی را کافر و مرتد گوشا۔ اے کجام زبان مسلمان بوت کنا؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارہ کیت، واجہ نشتا بی بی ام حبیبہ لوگا، دروازگ ٹکگ بی، پچ کنگ بی، حضرت معاویہ داخل بی، قلم ادا گوشائیں تو واجہ جست کاں، اے چی ترا گوشائیں؟ فرمائنی، اللہ رسول، اے قلم اے، من ایشی را جوڑ کتا، اعددتہ للہ ولرسولہ، اے قلم ما اللہ اور آئی رسول واسطہ جوڑ کتا۔ کہ ایشی چی ما اللہ اور آئی رسول دین الفاظ نبشتہ کہیں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرمائنی امیر معاویہ واسطہ کہ اللہم علمہ الکتاب، اللہم علمہ الکتاب وسکن لہ فی البلاد ووقہ من العذاب۔ اے اللہ، حضرت معاویہ را وتی کتاب قرآن علم عطا بکاں اور آئی را سرزمین توکا، دنیا توکا حاکم بہ بناہین۔ او اے اللہ، آئی را وتی عذاباں چہ نجات عطا بکاں۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی زبان ءَ چہ دعا فرمائینگا ایں۔ حضرت عرباض بن ساریہ فرمائنی کہ سحور وہدی رمضان المبارک ءَ واجہ مارا سحور ءِ نیمگ ءَ توار جاں کہ بیائے بابرکتیں ورگ ءَ بورے۔ پدا حضرت معاویہ ءِ واسطہ واجہ دعا کاں، اللہم اجعلہ ہادیا مہدیا۔ اے اللہ، تو معاویہ را ہادی بہ بنائیں، ہدایت دوک بہ بنائیں۔ اللہم اجعلہ ہادیا مہدیا، و آئی را ہدایت یافتہ بہ بنائیں۔ واہدہ، اور آئی ہدایت بدے، واہد بہ، آئی چی ایدگہ انساناں ہدایت بدے۔ اللہم علمہ الکتاب، اے اللہ، آئی را کتاب علم عطا بکاں۔ ووقہ من العذاب، اور آئی را جہنم عذاباں چہ نجات بدے۔ اے سحور رمضان المبارک ماہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرمائینگائیں معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطہ۔ اے قدر عظیم الشانیں صحابی، نو آئی بارہ کسے ارزہ سراہی بکاں، گستاخی بکاں، آ کجام زبان ءَ وتارا مسلمان گوشت کاں؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ و حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دوئینانی درمیانا وت مہ وت جنگ پیدا بی، بلے دوئینانی نیت خیر سربرائیں۔ اے بنیادا تو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شان ءَ گستاخی بکنے، اے بلاہیں جسارتے۔ یقیناً دوئینانی درمیانا واقعہ بوتگاں، مشاجرہ بوتگاں، بلے دوئینانی نیت خیر بوتا، حق سرا۔ حضرت معاویہ ءِ نیت ہمے بوتا کہ چونکہ حضرت عثمان مظلوماً شہید کنگ بوتا و آ منی ناکو زتکیں، ما آئی ءِ ولی اوں، جب تک آئی ءِ ظلم ءِ انتقام بیر گرگ نہ بی، من چوں آ ظالمانی ہمراہ بہ بیں کہ آ حضرت علی ءِ لشکر ءِ توکا شماراں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہمے فرمائینتگا کہ تو ساریا منی دست ءَ بیعت بکاں، انوں ما کمزوراں، ما مضبوط کہ باں، گڑا حضرت عثمان انتقام و بیر گرگ بی۔ پرچا گونڈی جماعتے نیا، گونڈی جماعتے ببوتیں، گڑا آیاں مدینہ منورہ ءِ توکا 40 روچ حضرت عثمان ءِ محاصرہ نہ کتگا، آئی ءِ نان و آپ بند نہ کتگا۔ 40 روچ ءَ مدینہ ءِ توکا دارالخلافہ اسلامی ریاست مدینہ منورہ، ہمود حضرت عثمان ءِ 40 روچ گھیرا کو، نان بند کو، آپ بند کو، مسجد ءَ نماز وانگ بند کو۔ آخری ءَ شہید کہ کو، آئی ءِ جنازہ ءِ چست کنگ بند کو، شپا جنازہ چست بو، مسجد مدینہ منورہ قبرستان جنت البقیع تہا دفن کنگ بند کو۔ معلوم بی کہ گونڈی جماعتے نہ بوتا، اے سازشی، اے باغی، اے خارجی، اے بلوائی یک مزنیں گروہے بوتا۔ ہمے واسطہ حضرت علی ءَ فرمائیں کہ اشانی گوما انتقام گرگ آسان نہ ایں، تو یبرے بیا ما مضبوط باں، نوں اشاناں بیر گراں۔ بہرحال آیانی درمیانا ہرچی کہ واقعہ بوتا، اللہ تعالیٰ آیانی بخشش و مغفرت کتا۔ نوں من و تو کہ ہاں کہ آیانی فیصلہ 1400 سال ءَ بیائیں بکناں کہ فلاں غلط بوتا، فلاں راست بوتا۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دورا روم ءِ گوما ہمو سال دو رندا لشکر اسلامی رواں، جنگ کناں، جہاد کناں۔ پرچا حضرت عثمان ءِ شہادت ءَ چی بعد اسلامی فتوحاتانی دروازگ بند بی، وت مہ وت لہتے معاملات پیدا باں کہ مسلمان یکے دومی ءِ گوما دست و گریبان باں۔ داں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کنگ کہ بی، حضرت حسن آئی ءِ جاگہ ءَ خلیفہ جوڑ بی۔ نوں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ ءِ دست ءَ 6 ماہ بعد بیعت کاں کہ من نہ لوٹیں کہ مسلمانانی درمیان ءَ مزید خون خرابہ بہ بی، مردم آئی ءَ را شگان جناں، یا مذل المسلمین، او مسلمانانی ذلیل کنوک۔ حضرت حسن فرمائنی، نا، من بلکہ اسلام ءَ را عزت داں۔ من چارے حضرت معاویہ منا چہ عمرا، علما دیمترا ہیں، من ہمے واسطہ آئی ءِ دست ءَ بیعت کو داں کہ مزید مسلمانانی درمیانا انتشار پیدا مہ بی۔ و من واجہ ءَ چہ ہشکتگا کہ اللہ تعالیٰ معاویہ ءَ حکومت عطا فرمائنی، منا یقین بوتا۔ تو منی دوست و واجہاں، حضرت امیر معاویہ ودی کہ مسلمانانی حاکم جوڑ بی، امیر المومنین جوڑ بی، 20 سال تک یکوئی اسلامی فتوحات باں۔ آئی دور مبارکہ 66 لکھ مربع میل اسلامی حکومت، اسلامی سلطنت، آئی حدود باں 60 لکھ مربع میل، یعنی دنیا ءِ نیما چہ گیشتر۔ کابل و سمرقند، ہندوستان، اے علاقہ تک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دورا اسلامی حکومت تہا باں۔ بہرحال، روزا ہمو سال دو رند رومیانی گوما لشکر دیم داں۔ قسطنطنیہ کہ مرچی استنبول گشگ بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اول جیش یغزو القسطنطینیۃ مغفور لهم، کہ اولی لشکر آ قسطنطنیہ سربرا حملہ کا مسلمانانی جہاد نیتا، ای درو بخشے بخشایا۔ اللہ تعالیٰ اشانی بخشش فیصلہ فرمائیں تا۔ کیا کہ استنبول سربرا، یعنی آ دورا رومیانی مستریں ہیڈ کوارٹر بوتا، کہ آئی را تاریخ توکا کسا فتح کت نہ کتا۔ حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کہ آئی جسد مبارک مرچی استنبول توکا ہیں، ای ہما صحابی ہیں، واجہ مہمان بوتگا، ای جنگ توکا حضرت ابو ایوب انصاری ہوں گون انگوں کماشیں۔ وفات کے کاں، ساریا وصیت کاں، منا ہما جاگہ دفن بکنے کہ اسلامی لشکر آخری ہمو جا ہمادا سر بی۔ مسلمان قسطنطنیہ دیوار کرا سر باں، دیما پیش قدمی کت نہ کناں، مزنیں کلات باں، گڑا ہمودا حضرت سیدنا ابو ایوب انصاری دفن کناں، تننگتی تک ہمودا آرام کنگا۔ ای حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دور بی۔ وھدے کہ رومی بادشاہ حضرت امیر معاویہ خط لکھی کہ علی تئی گوما جنگ و جدل کنگائیں، لہذا آئی ترسینگ لگی، لتیں اسلامی ملکانی قبضہ کنگے پلاننگ بنائینی نزدیکا کہ اسلامی سرحدانی۔ گڑا حضرت امیر معاویہ آئی را جواب چی لکھی؟ گوشگ لگی، واللہ لئن لم تنتہ وترجع الی بلادک یا لعین، او بدبخت، او لعین، اگر خدا قسم ہے تو واتر وتی ملکہ مروے، او تو باز میاہے، گڑا لاصطلحن انا وابن عمی علیک، من و منی ناکوزت وت مہ وت یک جاگہ باں تئی سرا حملہ کناں، لاخرجنک من بلادک، او ترا ما تئی سرزمیناں چہ کشاں خارج کناں۔ ولأضیقن علیک ارضک، اور تئی سرزمین تئی سرا تنگ بی۔ نو گڑا ای رومی بادشاہ ترسگ لگی، واتر پشتا کنزی۔ تو آیانی دلہ توکا محبت بوتا، الفت بوتا، اگرچہ یک معاملہ یہ سرا آیانا اختلاف بوتا۔ دوئینانی نیت خیریں، اللہ تعالیٰ خیر بنیاد آیانی گوما فیصلہ فرمائیں۔ انچو کہ یک شخصے مسجد ء بیت نماز وانگا، آئی ء وتی اسپے سواری گوں، بندگے واسطہ اسپے ہچی نی، ہمدا یک میخی زوری مسیت دپا جاں او وتی سواری ء بندی، نماز کہ وانی، پشتا ماندائی میخ ء نکشی، بلکہ دگہ مردمے آئی ء را وتی سواری گونے، آئی ء اسپے بندگے کارا کے۔ دومی مردم کہ چاری ادا میخی مسجد دپا جتا، شپ وہدا اگر بانگو بے یا نابینائیں مردمے بے، آئی پاد بہ لگی، کپی زخمی بی، آگی کلہ را چست کن کشی دور داں۔ اے دوئینانی توکا کیا را اجر رسی، کیا ثواب رسی؟ شما بگوشے۔ دوئینانا ثواب رسی۔ حالانکہ یکی میخا جنگائیں، دومی میخا کشگائیں، دوئینانا چطور ثواب رسی؟ آیانی نیت بنیاد رسی۔ اولی نیت ہمیشیں کہ آ گوشی ادا مسلمان یا فائدہ برسی، دومی نیت ہمیشیں کہ مسلمان یا نقصان مرسی۔ ہمیں پیما اے صحابیانی درمیانا کہ وت مہ وت معاملات بوتگاں، اشانی نیت اللہ دین ء بوتا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ، آئی نیت ہمیں بوتا کہ ما مضبوط باں، نو اشانی گوما ما یک راہی ء رواں۔ آیانی نیت ہمیں بوتا کہ نہ ساری ء خلیفہ ء بیر گرگ بہ بی، دانکہ اے ظالم مضبوط مہ باں۔ اگرچہ علماء فرمائنا حضرت علی رضی اللہ تعالی عنہ حق ء سرا بوتا، پرچہ برحقیں خلیفہ حضرت علی رضی اللہ تعالی عنہ بوتا۔ اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آئیا چی اجتہادی غلطی بوتا، و اجتہادی غلطیا چی ہوں مجتہدا را ثواب رسی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں تو اگر مجتہد، المجتہد یخطی و یصیب، کہ مجتہد آ کہ دین ء بلاہیں زانتکارے، عالم فقیہ، آ دین ء واسطہ محنت کاں، آ بری بری صحیح ہوں بی، بری بری غلط ہوں بی۔ ان اجتہد و ان اصاب فلہ اجران، اگر آ مزنیں دین ءِ زانتکارا آئی ءَ اجتہاد کو، آئی ءَ کو، آئی ءَ را یک اجرے رسی۔ یعنی بہرحال آ اجرا چی خالی نہ ایں، گناہگار نہ بی۔ پرچا یک ڈاکٹرے اگر یک طبیبے مریض ءِ علاج ءَ کاں، مریض ءِ سرا محنت کاں، مریض وش بی، آئی ءَ وشنامی ہوں، وشنامی بھی ہستیں، او آئی ءَ را فیس ہوں رسی، اجر ہوں رسی۔ بلے اگر آئی ءَ مریض ءِ علاج کو، اخلاص ءِ گما مریض وش نہ بو، مرت و آ دنیا ءَ چہ شو، پدا ہوں آ اجرا چہ خالی نہ ایں، ثواب بہرحال آئی ءَ رسی۔ او فیساں وتی ڈاکٹر بہرحال کی، چاہے زندگ بہ بی یا بہ مری۔ تو ہمے حسابا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اگرچہ آئی ءَ چہ اجتہادی خطا بوتا، بلے اللہ ءِ نزدیکا ماجور ایں، آئی ءَ را اجر ثواب رسی، او اللہ ءِ نزدیکا مغفور ایں۔ و آئی ءِ شان ءَ ادنا برابر گستاخی انسان ءِ ایمان ءِ واسطہ نقصان دہ۔ 20 سال امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اسلامی خلافت و سلطنت ءِ حاکم و حکمران بی، انتہائی متواضع انسان، حلیم الطبع، خوبصورت انسان۔ حضرت عمر ءَ کہ دیستا فرمائینتا، ھذا کسریٰ العرب، کہ عرب ءِ کسریٰ ہمیش ایں۔ ایران ءِ بادشاہانی نام کسریٰ بوتا۔ تو حضرت عمر ءَ فرمائینتا کہ مئے عرب ءِ کسریٰ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انتہائی خوبصورت بوتا و فصیح و بلیغ انسان بوتا۔ یک شخصے فرمائینی کہ ما واب ءِ تہا دیست، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نشتا، ابو بکر صدیق ہوں نشتا، حضرت عمر ہوں نشتا، و کشا حضرت معاویہ ایں۔ اے شخص کہ داخل بو تو حضرت عمر ءَ فرمائیت، یا رسول اللہ، اے شخص مئے بارہ ءَ گستاخی کاں، اے مئے شان ءَ گستاخی کاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست کو، تو پرچا منی صحابیانی بارہ ءَ بد اخلاقی کنئے؟ ایشی ءَ گوشت کہ من تنا معاویہ ءِ بارہ ءَ گستاخی کئیں، معاویہ ءَ گوشی، پرچا آئی ءَ غلطی کتا۔ تو اللہ ءِ رسول ءَ فرمائینت، اولیس من اصحابی، کمبخت زانا اے منی صحابی نہ ایں؟ سے رندا واجہ ءَ فرمائینت۔ و پدا واجہ ءَ حضرت معاویہ ءَ را یک نیزہ ای دا، گوشتی کہ ایشی ءَ بزور، اے شخص ءَ بجاں۔ حضرت معاویہ اے نیزہ زو، ایشی ءِ گٹا جک دا، اے ہمدا مردار بو۔ اے شخص فرمانی، من وابا چہ پاد اتکوں، سہب بو، من حال رسے کہ فلاں مردم دوشی آئی ءَ را ذبح کنگ بوتا، کشگ بوتا۔ ہمے شخص کہ حضرت معاویہ ءِ شان ءَ گستاخی کتا، آ حقیقت ءَ ہوں ختم کنگ بوتا۔ تو اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ءِ شان ایں۔ تو اللہ تعالی آیانی درجہ بلند کتگاں، اللہ آیانی گوما جنت ءِ وعدہ کتا۔ آ کمبخت کہ حضرت معاویہ ءِ شان ءَ گستاخی کاں، مئے شمئے ایمان بہ بی کہ آ مسلمان بوت نہ کاں۔ رسول اللہ ءِ صحابی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ ءِ رسول یک رندے لوگا ات، من لیبا اتوں ہمدا، لیب ءِ تہا من وتارا چیر دا۔ من کہ چیر دا، گڑا واجہ منا دیست، فرمائنت، برو تو معاویہ ءَ توار کن۔ من شتوں معاویہ ءِ توار کنگا، آ نشتگا نان ورگا ہا۔ من گوشت کہ واجہ ءِ لوٹگا، لوگ ءِ مردماں گوں انوں نان ورگا ایں۔ من واجہ ءَ را حال دا کہ آ نان ورگا ایں۔ واجہ فرمائنت، پدا توار کن۔ دومی رند ءَ شتوں، پدا نان ورگا۔ سیمی رند ءَ کہ شتوں، آیاں گوشت، نان ورگا۔ اللہ ءِ رسول ءَ فرمائنت، ما شبع اللہ بطنہ، اچو نان ورگ اللہ ایشی لاپا سیر مکاں۔ تو فرمائنی، اے اللہ ءِ رسول ءِ دعا ءِ برکتا حضرت معاویہ گوشے روچے ہپت رندا ورگ وارتا، سیرے نہ کتا۔ بہترین فروٹ، بہترین ورگ، بہترین غذا، بہترین گوشت آئی ءَ یکوئی وارتا۔ حضرت ابن عباس فرمانی، واجہ ءِ دعا دنیا ءِ توکا بھی آئی ءَ را فائدہ دا اور آخرت ءَ بھی فائدہ دا۔ آخرت ءَ چون؟ فرمانی، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، فرمائتے، اللہم انی انا بشر، اے اللہ، من یک انسانے آں۔ فایما عبد، ہر انسانے، سببتہ، ما آئی ءَ را زاہے داتا، بدے گوشتا، او جلدتہ، یا ما آئی ءَ را کوڈے جتا، لٹے جتا، او دعوت علیہ، یا ما آئی را بددعائی داتا، ولیس لذلک اہلا، بلے آ منی ای بدے، آ منی ای لٹے، ای بددعائے حقدار نئے، گڑا ای منی ہرچی کہ ما آئی را اذیت داتا، فاجعل ذلک کفارۃ وقربۃ لہ، ای منی بدا، ای منی لٹا، ای منی بددعا، آئی گناہانی معافی او وتی نزدیکا، وتی قرب ذریعہ جوڑ بکا۔ تقربہ بہا عندک یوم القیامہ، کہ تو قیامت روچا پدا آئی را وتی گیشتر نزدیک بکنے۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوستی صحابی، واجہ وسرک زاد، فاتح قبرص، امیر شام، 60 ہجریہ آخرا وفات کن، 22 رجب المرجبہ، بعض مختلف روایت، بعض گشاں 15 رجب، بعض گشاں 26 رجب۔ بہرحال اے عظیم انسان ودی کہ وفات کن، اے وہدا اسلام شان و شوکت بی، آئی روگا چی پدا اختلافات شروع باں۔ اللہ تعالی آئی قبر سرا کروڑا رحمت نازل بکاں و رب العالمین مارا آئی محب و آئی حبدارانی توکا شمار بکاں۔ و آ شخص کہ امیر معاویہ یا دیگر صحابیانی شانہ گستاخی کنگایاں، اللہ تعالی آیانی شر و نحوستا چی عالم اسلاما محفوظ بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔